بابتا ایں کہ ہما مردم وامانی تہا کوتاہی و سستی کناں اور مردمانی وامانا ادا نہ کناں و مردمانی حقاں جننت و وراں۔ ما خالی بزانیں شہید کہ اللہ راہا، اللہ دین خاطرا شہید بیتا، آئی درستیں گناہ معاف باں، وام مردمانی معاف نہ باں۔ ہما وام کہ آئی چہ مردماں زرتگاں، آ معاف نہ باں۔ انچو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحیح مسلم تہا ارشاد فرمائنی، صحیح مسلم حدیث تہا، عن عبد الله بن عمرو بن العاص رضی اللہ عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، یغفر للشہید کل ذنب الا الدین، شہید ہرچ گناہی کہ ہستیں اللہ آئینا معاف کن، الا الدین، الا وام کہ ہستاں شہید معاف نہ بنت، پرچا کہ اے گوں مردمانی حق و حقوقانی گوما کار داری۔ آ حق و حقوق کہ اللہ ہستاں، آ دروہ معافاں، لیکن مردمانی وام و مردمانی حق کہ ہستاں، آ معاف نہ بنت۔ و اللہ رسول صلی اللہ علیہ وسلم چہ واما چہ پناہ لوٹتا اللہ کرا۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث ہے، یک شخص یا واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم جست کو کہ واجہ، ما ترا گندے کہ واجہ تو باز چہ اللہ پناہ لوٹے چہ واما۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، فقال ان الرجل اذا غرم حدث فكذب ووعد فاخلف۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، یک شخصی کہ وام زیری، واما چہ رند حدث فكذب، بیت کن کہ مردم واما چہ رند خبر بکن، پہ درو ببندی، بوشی کہ تو، مثال طور پر یک شخصی بوشی تو منا وام نہ داتا، تو کدی منا وام داتا، تئی کرا شاہد نیستیں۔ ووعد فاخلف، یا انا وعدہ بکا، مثال طور پر من تئی واما فلان تاریخا ادا کنا، پرندا ہمیں وعدہانی وعدہ خلافی بکا۔ تو ہمیں دوئیں خرابیں خصلتانی واسطہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چہ اللہ پناہ لوٹتا چہ واما۔ اور ہنچو کہ سنن نسائی شریف حدیث انت، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، والذی نفسی بیدہ، قسم ہما ذات کہ منی جان آئی دستائیں، بمعنی کہ اللہ قسم وارتے، لو ان رجلا قتل فی سبیل اللہ ثم احیی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم سے رندا ارشاد فرمائنت کہ یک شخص اللہ راہا یا کہ اللہ دین خاطرا شہید بی بی، پدا زندگ بی بی، شہید بی بی، پدا زندگ بی بی۔ تو سے رندا واجہ ارشاد فرمائنت، پد رندا واجہ ارشاد فرمائنت، وعلیہ دین ما دخل الجنة حتی یقضی عنہ دینہ۔ انگا یک شخص اللہ راہا شہید بی بی، اللہ دین خاطرا شہید بی بی اور آئی سرا وام ہستا، آ جنت داخل نبی، دا کہ آئی وام ادا کنگ ببا۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک شخص یہ جنازت نوانیت، پرچا کہ آئی سرا وام ہستا۔ چہ ای حدیثاں چی ظاہر بی عزیزان محترم، وام یک سکیں خطرناکی چیزے ہما مردمانی واسطہ کہ آ مسلمانانی حقانی تہا کوتاہی و سستی کناں و مردمانی حقانا ادا نہ کناں۔ و انگا یک شخص یہ سرا وام ہستیں اور آ واما ای شخص پریشان کتا و لوٹی آ وامانا ادا کن، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک دعائے سوج داتا کہ گوشتے ہر یک مسلمانی ای دعایا بوانی تو انشاءاللہ العزیز اللہ سبحانہ و تعالی ای وامانا ادا کنت۔ اور آ دعا کہ ہستیں سنن ترمذی شریف تہا موجود ہیں۔ آ دعا ہمشیں کہ اللہم اکفنی بحلالک عن حرامک و اغننی بفضلک عمن سواک۔ ہر یک کے سرا کہ وام ہستیں تو باید انت کہ ای دعایا پہ کثرت بلوٹی و پدا اسبابا اختیار بکاں تاکہ اللہ سبحانہ و تعالی آئی وامانا ادا بکاں۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمانا نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدا۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔